السلام علیکم جی، میں تہاݙا اپݨا ملک یوسف اور اپݨے نال موجود راشد بھائی جان سے کافی لمبا سفر کرتے ہیں، تاں اسپیشل اپݨے علاقے۔ دیکھی تو یوسف بھائی نال میٹ اپ جیڑھا تھی ڳئے، ماشاءاللہ بہت اچھا اور گریٹ پرسن ہے۔ اے تے ول بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینا ہے سٹارٹ۔ ماشاءاللہ دوستو، تساں ساری تیاری شیاری تے ݙیکھ گھدی ہوسی، ساری تیاری اڄ کیویں تھئی کھڑی ہے۔ تیاری تہاکوں پچھلے ولاگ وچ ݙسیا سے کہ اساں ویندے پئے ہیں ہک ٹک ٹاکر کوں ملݨ۔ تے اڄ ساری تیاری بالکل تھی ڳئی ہے۔ تیاری میرے کیمرہ مین تہاکوں ݙکھا وی ݙتی ہوسی کہ ساݙی کیویں لش پش تھئی کھڑی ہے۔ تے ہݨ اساں ایویں سمجھو تیاری کر تے پئے ہیں نکلدے۔ فرسٹ آف آل تہاکوں لودھراں دا رونقاں سویر دے چیک کریسوں، کیونکہ ساݙا گزر تھیسی اتھوں کن ول بہاول پور، تے اوندے بعد ول اساں اتھاں جیلے پہنچسوں انشاءاللہ۔ تے جنہاں حالی تک وی راشد بھائی ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو سبسکرائب، لائک، شیئر ول کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ تہاکوں پتہ ہے میرا ساتھ اڄ کل ݙتی ودے، پہلا ہک دا او دا چھوڑ ڳیا ہا، ول اوکوں کم کار ہے۔ تہاکوں پتہ ہے واڑ شاڑ، ساݙے گاؤں دے وچ واڑ اڄ کل چݨیندے پئن، تہاکوں پتہ ہے، ایں واسطے اوکوں ہئی کم کار، ول میں ٻیا بندہ نال رکھے۔ تے اے بندہ ول تساں پچھلی ویڈیو وچ ݙٹھا تاں ہوسی۔ السلام علیکم۔ بغیر تعارف دے، تہاکوں پتہ کہیں تعارف دا محتاج کائنی۔ اے بھائی ول ویندا پیا، ایکوں اساں کہ چلو لودھراں چھوڑی ویسوں ایکوں۔ اے اپݨے کم دے ویندا پیا، اساں کہ اساں تو لودھراں چلو اونویں ویندے پئے، ویندے پئے۔ ہݨ چل بھائی، ہݨ ٹائم ضائع نہیں کرنا استاد جی، تے ڈرائیو کریسو، ٹھیک ہے؟ تے ڈرائیو کریسو تے ایویں چا پٹ رکھو کم کوں۔ تے آپاں پہنچݨے اتھاں، بندہ رسیویں ڳلا آپاں کوں انتظار کھڑے تھیا، او انتظار نہ کھڑا رہے اتھ کن۔ تے آپاں ہݨ ٹائم ضائع نہ کروں، آپاں ہݨ گھروں ایویں سمجھے تیاریاں شیاریاں کر کے تے ہݨ آپاں گھروں نکلدے پئے ہیں تے سدھا پہنچدے پئے ہیں لودھراں۔ لودھراں بھائی کوں لہیسوں، لودھراں دا رونقاں چیک کرویسوں تے ایویں ول سدھا ڄلسوں پئے، ٹھیک ہے؟ Welcome back دوستو، تساں ݙیکھدا کیتا ہوسی لودھراں کوں کراس کر کے تے ٹول پلازہ کراس کیتے، تساں آہدے ہوسو بھئی بہاول پور ویندا پئے۔ جی تو دوست، فائنلی اساں پہنچے ہیں اس ٹائم کیڑھی جگہ تے۔ پرسوں ہی تساں ݙٹھا ہوسی جیڑھی جگہ تے میں تہاکوں آ تے ݙسے می، تے اڄ ہی اساں ہوں لوکیشن دے اتے پہنچے کھڑے ہیں۔ ماشاءاللہ اساں پہنچے کھڑے ہیں اس ٹائم دریائے ستلج دے اتے بالکل۔ تے ماشاءاللہ پرسوں ہی اساں آئے ہاسے تے پاݨی تھوڑا کم ہئی، لیکن اڄ ݙیہدے پئے ہیں، اڄ دا پاݨی دا بہاؤ بہت زیادہ ہے اور دریا تہاکوں نظر آندا پیا ہوسی، سامݨے چیک کرو، ایندا ہولے ہولے پاݨی ودھدا ویندے، بالکل ہی پہلے دی نسبت پاݨی اڄ زیادہ ہے۔ تے فائنلی دوستو، میں تہاکوں ݙسݨ والا ہم، اساں ویندے پئے ہیں ٹک ٹاک سٹار ملک یوسف دے کول، اوندے کول میٹ اپ ہئی ساݙا، تے اساں ویندے پئے ہیں اوکوں ملݨ۔ تے انشاءاللہ ویڈیو مزیدار ہوسی اڄ دی۔ جنہاں حالی تک وی راشد بھائی کوں ولاگ سبسکرائب نہیں کیتا، یار ول انہاں دی مرضی ہے، کمنٹ دے وچ لازمی ݙسائے۔ فی الحال میں کہ دوستاں کوں ݙس گھناں، دوست آہدے ہوسن پتہ نہیں کتھاں ویندا پیا، کتھاں نہیں ویندا پیا۔ میں کہ یار رستے ݙسݨا چاہیدا ہے۔ ول لوکیشن میکوں پچھاں ہئی شور، ول ایں واسطے میکوں کہیں جا وائس اوور we لاوݨا پوندے، کیونکہ شور ہوندے زیادہ۔ دوست آکھسن یار شور آندے، ایندا ڳالھ دا پتہ لڳدا نہیں، ساکوں سمجھ آندی نہیں۔ ایں واسطے ول میں دریائے ستلج اتے روکے می اتھاں کن۔ میں کہ دوستاں اپݨے سارے ویوراں کوں ݙسا گھناں کہ میں کتھاں ویندا پیاں۔ اس ٹائم بھرا تہاݙا دریائے ستلج، جیویں تہاکوں پتہ ہے، دریائے ستلج دے بالکل آیا کھڑے اتے۔ تے میں کہ پاݨی تے چلو دریائے ستلج تھوڑی سیر وی تھی ونڄے۔ تے دوستاں کوں وی ݙسا گھناں کہ میں کتھاں ویندا پیاں۔ فی الحال اساں ایویں سمجھو بہاول پور آئے کھڑے ہیں، بہاول پور ڄلدے دوست کوں اڳوں ریسیو کرینے اور ریسیونگ واسطے اڳوں کھڑے اوکوں چیسوں۔ ول انشاءاللہ ایویں ڄلسوں۔ اڄ دا بہت ہی مزیدار اور انٹرسٹنگ ولاگ ہوسی۔ تساں ولاگ سارے کوں ݙیکھݨے اور کمنٹ دے وچ لازمی ݙسݨے۔ فی الحال اتھوں روانہ تھینے کیونکہ ٹائم جیڑھا ہے، ٹائم بہت قیمتی ہوندے، تہاکوں پتہ ہے ٹائم کوں نہیں ضائع کرݨا چاہیدا، ٹائم بڑا قیمتی ہوندے۔ دوستو، ول آ وینے اساں کراچی موڑ بائی پاس اتے بہاول پور دے بالکل ہی نزدیک۔ اتھاں ڳولیندے ودے ہیں کوئی ناشتہ پوائنٹ۔ Welcome to Bahawalpur سامݨے تہاݙے سامݨے لکھیا کھڑا ہے، لیکن کیونکہ تہاکوں پتہ ہے اساں سویرے، صبح سویرے نکلے ہاسے گھروں، ایں واسطے اساں ناشتہ کر نہ سڳے ہاسے۔ ول اساں آ وینے ناشتہ پوائنٹ دے، اتھوں کن میں چھوہر کوں میں کہ یار ناشتہ تے کروا ݙیواں، ول میرے رلے آیا ودے، ایں نہ آکھیں جو بھئی ناشتہ ہی نہ کروایا ہاسی۔ اتھوں ناشتہ کر کے ول اساں اتھوں روانہ تھیسوں۔ چھوہر میرا کھاوݨ کوں پیا پئے، لیکن پچھدا نہیں کہیں کنوں میاں کہیں کھاوݨے نہیں کھاوݨا۔ ول کہیں کھاوݨا ہووے جی بسم اللہ، اساں تاں ول تہاکوں پتہ ہے ول کھاندے پئے ہیں، بھکھ لڳی ودی ہے ساکوں، اساں سفر کرݨے۔ بس ناشتہ کیتے سے کر، ناشتہ کر تے ہݨ نکلے وینے اپݨی لوکیشن۔ لوکیشن دے اتے، دوست کوں اتھاں ریسیو کریندے، دوست کوں ریسیو کر تے ول ملسوں انشاءاللہ۔ تو آ چکے ہیں اپݨے دوست کوں ریسیو کرݨ، جیڑھا دوست اپݨے رلے ویندا پیا ہے، اوندے گھر آئے کھڑے ہیں۔ اتھوں بس او تیاری کر تے نکلدا پئے، انشاءاللہ ول نکلدے ہیں جلدی جلدی۔ دوست سئیں ساݙا آ ڳئے ماشاءاللہ۔ السلام علیکم جناب، بھائی جان، خیر سے؟ الحمدللہ جناب، اللہ دا شکر ہے، تساں سݨاؤ؟ السلام علیکم۔ دیر تاں نہیں تھی ڳئی ساکوں؟ میرے خیال دیر تھی ڳئی، تساں سویر the time. میں تاں تہاݙا تقریباً 7 وڄے دا انتظار کریندا پیا، میں کہ 7 وڄے آویسو تساں۔ بس کوئی ڳالھ نہیں، بس ول اساں لیٹ تھی ڳئے، سفر ہے، تہاکوں پتہ ہے۔ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے، ہݨ دیر نہیں سے کریندے، ہݨ ول چلدے ہیں۔ ماشاءاللہ دوستو، تساں ݙیکھ تاں گھدا ہوسی، کافی سفر چھکی ودے ہیں، بعد انہاں لوکیشن جیڑھی سینڈ کیتی، اوں لوکیشن تے ایویں سمجھو پہنچ ڳئے ہیں۔ او ٻہوں جلد ہی اساں پہنچݨ والے ہیں یوسف بھائی کول۔ تے بس ایویں سمجھو انہاں دے گھر دے بالکل ہی قریب ڳئے ودے ہیں، لوکیشن جیڑھی انہاں ݙتی ہے۔ تے ماشاءاللہ سفر اتنا سفر ہے، تہاکوں کیا ݙسوں، باقی سارا سارا ݙینہہ لڳ ڳئے ایویں سفر دے وچ۔ Welcome back دوستو، آ پہنچے ہیں جتھاں ساکوں ضرورت ہے آوݨ دی، جتھاں ساکوں لوکیشن ݙتی ہے یوسف بھائی۔ ماشاءاللہ یوسف بھائی دے دیرے تے آ پہنچے ہیں۔ تے ماشاءاللہ کافی دیر گپ شپ وی لئی سے، تے انہاں خدمت وی ساری کیتی ہے۔ ماشاءاللہ پاݨی شاݨی پلائے نے تے کافی دیر ایویں سمجھو گپ شپ وی لئی ٻیٹھے ہیں۔ یوسف بھائی ٻہوں گریٹ پرسن ہن، تساں سامݨے ݙیکھ وی سڳدے وے۔ انہاں دا محنتاں ہی ٻہوں ہن۔ کافی دیر گپ شپ لاوݨ دے بعد انہاں آکھے سئیں اڄ ہے جمعہ، تے ساکوں وی جلدی ہے، اساں وی جمعہ پڑھݨ وینے، تہاݙی انتظار کافی دیر دے ٻیٹھے ہاسے، تے تساں بس ویڈیو بݨا گھنو ہݨ، تے اساں وی وینے، تساں وی ونڄو ول انشاءاللہ۔ السلام علیکم جی، میں آپ اپݨا ملک یوسف اور آپ نے راشد بھائی جان سے کافی لمبا سفر کرتے ہیں، تاں اسپیشل اپݨے علاقے کو تقریباً 150 کلومیٹر سفر ہے، جان دے سفر دا ملک ہو۔ بھائی دا یوٹیوب چینل ہے راشد خان ولاگ یا راشد بھائی ولاگز۔ تے ماشاءاللہ کافی اچھی اچھی ولاگ، ٹریولنگ دا کم کریندے، تے ولاگ وی کریندے رہندے۔ تے وزٹ کرو چینل دا، اگر تہاکوں اچھا لڳے تاں میرے چینل سبسکرائب کرو، پیارا پیارا لائک، پیارا پیارا کمنٹ۔ ول اساں آکھیا یار کہیں the time کیوں ضائع کرو، ول مل جل گھدے سے، مل تے ول انہاں کوں گھندے پئے ہیں اجازت۔ ماشاءاللہ ساکوں تاں ونڄݨ نہیں ݙیندے، آہدن ٻہو جمعہ پڑھ تے مزید تہاکوں ٹائم ݙیسوں۔ اساں آکھیا نہیں لالا، اساں وی کافی سفر کرنے سے تے سفر توں آئے ودے ہیں، بس ساکوں اجازت ݙیو۔ ول اساں ایویں سمجھو روانہ تھی ڳئے ہیں۔ مل تے ماشاءاللہ میں تاں سمجھو ایویں ݙیکھ کے میں پہلی دفعہ اتنا شخص ݙٹھا ہے جیڑھا اتنا عزت افزائی کریندے۔ اللہ تعالیٰ انہاں کوں مزید ترقی ݙیوے۔ الحمدللہ دوستو، تساں ݙیکھ گھدا ہوسی یوسف بھائی نال میٹ اپ جیڑھا تھی ڳئے، ماشاءاللہ ٻہوں ہی اچھا اور گریٹ پرسن ہن۔ اے تاں ول میں تہاکوں ڳالھیں اڳاں ݙسیساں، فی الحال اتھوں روانہ تھینے کیونکہ جمعے the time تھیندا پئے، جلدے جمعہ پڑھدے۔ Welcome back دوستو، کافی سفر کرݨ دے بعد اساں آ ڳئے ہیں بہاولپور۔ اتھاں ٹائم تھیندا پئے 3، 4 دا، ول اساں آکھے اتھوں کنوں تھوڑی جئی کھوا پلا گھناں دوستاں کوں، میکوں وی بکھ لڳی ودی ہئی۔ ول اتھوں اساں کھادے پیتے سے، کجھ خدمت کیتی میں دوستاں دی۔ ول میں ٻاہروں نکلیا، سامݨے سئیں ہوٹل دا افتتاح ہئی، کوئی سامݨے ٻالاں دا رش لڳیا کھڑا ہئی، کوئی شے ونڈیندے کھڑن۔ ول میں آکھیا میݙا دل ہی کیتا، میں آکھیا میں ہی گھن گھناں، پراݨی یاد تازہ کر گھناں، پراݨے زمانے دے وچ اساں ایویں کریندے ہاسے۔ ول اساں اتھوں سموسے کھادے نی، کوئی ݙہی بھلے کھادے سے، ول ایندے بعد روانہ تھیسوں۔ Welcome back دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے یوسف بھائی کوں مل کے کافی سفر کر کے بہاولپور لودھراں کوں چھوڑ کے تے اساں ہݨ پہنچدے پئے اپݨے شہر گیلےوال۔ گیلےوال تہاکوں پتہ بھرا تہاݙی دکان ہے، ایں واسطے سامان سمون چاوݨے، جلدے ہیں گیلےوال۔ تہاکوں پتہ ہے بھرا تہاݙا سامان سمون دکان دا چاوݨا، ایں واسطے ول ہݨ آپاں ویندے پئے اپݨے شہر گیلےوال۔ سویرے 7 وڄے، 6 وڄے تے نکلے آئے ہیں۔ تے ہݨ اساں ایویں سمجھو 4، 5 وڄے پئے گیلےوال پہنچدے پئے۔ گیلےوال پہنچ کے سامان چیندے، اوں دے بعد ول شام کوں 5 وڄے گھر۔ باقی حال حویلہ تہاکوں جل تے گھر ونڄے توں کرے نال، یوسف بھائی کیویں ملے، کیویں ڳئے، کتنا سفر ہے، اے تہاکوں اساں ونڄ تے گھر ݙسیسوں۔ فی الحال گیلےوال سامان چیندے ہیں۔ تو آ پہنچے ہیں اپݨے شہر گیلےوال، اڳوں پھاٹک ہے بند تے رش لڳ ڳئی تاں پھاٹک دے اتے۔ او اساں جݙݨ گیلےوال آئے ہیں، یقین کرو پھاٹک ہوں ویلے بند ہوندے۔ ول پھاٹک جیلے بند تھی ونڄے، ول تاں تہاکوں پتہ ہے ادھا گھنٹہ تاں پورا کھڑنا پئے ویندے نا اتھاں کے نا۔ چل یار عدیل، جلوں ہݨ گرمی بلا ہے، تیں پھاٹک تے جیڑھا کجھ اونویں بند ہے۔ توں تاں جل یار۔ اتھاں کھڑے رہ ڳئے، اتھاں کھڑے رہ ڳئے، پاکستانی عوام ہے، سب پتہ رک وی تاں ہے نا۔ آرام نال، آرام نال میرے کول۔ ابا ݙیکھ کے، او بسم اللہ الرحمن الرحیم۔ ݙیکھ کے میرے کول، ݙیکھ کے۔ اے سی سارے گیلوال پھاٹک دے حالات نے۔ ہک منٹ کہیں کوں سکون کائنی جو کوئی آسرا کرے چا، بھاویں اساں ہی ودے ہیں۔ او کیا آہدن نا، منٹ دی ویل کائنی، ٹکے دی آمدن کائنی۔ ساری ڳالھ ایہو ہے۔ پھاٹک بند تھی پوے، بس ایویں رش لڳ ویندے جو حد کوں زیادہ۔ بس سامان سمون دا اساں کیتے ریون چا۔ بس ہݨ ایویں سمجھو اساں گھر ݙو ویندے پئے۔ پھاٹک بند ہے، رش لڳیا کھڑے بالکل۔ رش دے وچ اساں پھسے کھڑے ہیں گرمی دے وچ، دعا کرائے بس نکل ونڄوں۔ تو آ چکے ہیں واپس اپݨی دکان دے اتے، میں ذرا ہک ریسٹ کر گھنوں، ول تہاݙے نال حال حویلہ ونڈینے ہیں۔ Welcome back دوستو، ریسٹ کرݨ دے بعد ہݨ آ چکے ہیں اپݨی دکان دے اتے۔ اتھاں ڈیوٹی ݙیوݨی، تہاکوں پتہ ہے سارا ݙینہہ اساں رہ ڳئے ہیں اتھاں کن، تے ہݨ تھیندا پئے شام the time. تے میں تہاکوں ݙسݨ والا ہم یوسف بھائی کوں ملدے ہیں۔ ماشاءاللہ ٻہوں ہی گریٹ پرسن ہن، ٻہوں ہی ساکوں عزت افزائی، ساݙی عزت کیتی نے، ساکوں ٻلہائے نے، اتھاں کافی ٹائم بتائے نے، ساݙے نال گپ شپ چلی، تساں ویڈیو دے وچ ݙیکھسو تاں سہی۔ تے اللہ پاک انہاں کوں عزتاں بخشے اور مزید انہاں کوں ترقی ݙیوے، ساکوں ترقی ݙیوے۔ باقی تساں ݙیکھ تاں کیتے کمنٹ دے وچ لازمی اپݨی رائے دا اظہار کریسو۔ اڄ دی ویڈیو دا کریندے پئے تھیں کہ اینڈ، ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔